एक और कारी को मैं दावत दूंगा, जनाब हुज्जतुल इस्लाम वल मुस्लिमीन शेख खादिम रहीमी मशहदुर रज़ा से आप तशरीफ लाकर हमारे सामीन के दिलों को मुनव्वर करें। जनाब हुज्जतुल इस्लाम वल मुस्लिमीन शेख खादिम हुसैन रहीमी। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह जमीअन। सबसे पहले तमाम शुहदा इस्लाम और खासा दी शुहदा उनकी खिदमत जमहूरी इस्लामी ईरान इलामी अनुगा जिसरकुन फिदा बसतुन गामी रूह कुनी खुशनुदी करी सलावत ची कसम ची محمد وآل محمد عاد فرجهم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا رحمن يا رحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين. الله الله اي والله. ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. الله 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 الله. أحسن. وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. الله الله جميلة شيخنا العزيز. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير. الله أحسن جميلك. وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة. الله الله أحسن. ما شاء الله. وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب. الله أحسن ما شاء الله. جميلة. وكل شيء فصلناه تفصيلا. الله طيب الله.
وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. الله أحسن. بارك الله. جزاك الله جزاك الله. سبحان الله. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. الله جزاك الله. ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. الله يا شيخنا العزيز. أحسن. الله طيب الله. من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها. الله الله الله. ما شاء الله ما شاء الله. ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا. الله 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 الله. جميلك جميلك. أحسنتم. أحسن ما شاء الله. وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا. نعم نعم يا شيخنا. ما شاء الله. الله الله ما شاء الله ما شاء الله. نعم نعم يا شيخنا العزيز. صوتك جميل يا أخي. बहुत बेहतरीन. أحسن. رحم الله والديك. وكم أهلكنا من القرون من بعد نوح. الله ما شاء الله ما شاء الله. جزاكم الله. الله. وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا. الله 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 يا شيخ. من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم
الله نعم يا شيخ. الله الله الله. نعم نعم. جيد جيد جيد. طيب. بارك الله فيك يا شيخ. ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا. الله. اي والله. الله الله الله. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا. الله. الله والديك. العظيم. جزاك الله. هرگز نمی سوزد، ابدی است. تا زمین زمین است و زمان زمان باقی است. آتش توهین و تحریف حریف حقیقت نخواهد شد.